پاک ایران سرحدی شہر تفتان ءَ بازارچہ گیٹ ءِ بندش ءِ ہلاف ءَ آل پارٹیز ءَ شٹر ڈاؤن ہڑتال کتگ ءُ سرجمیں بازار بندش کتگ۔ زانگ بیت کہ اے درگت ءَ آل پارٹیز ءِ کال ءِ سرا روانک کشگ بوتگ ءُ روانک پولیس اسٹیشن تفتان ءَ چہ بندات بوتگ ءُ شہر ءِ جدا جداہیں ہلکاں بوان بوتگ ءُ تفتان بازار ءَ جم دارگ بوتگ ءُ زہرشانی کنگ بوتگ۔ اے درگت ءَ سردار عبدالرحیم خلجی ءِ ہمراہی ءَ حاجی شوکت عیسیٰ زئی ءُ ایدگہ باسکاں گوں وش نیوز ءَ تران کتگ ءُ گوشتگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صحافی حضرات، آپ کا شکریہ۔ جیسے آپ لوگوں کو معلوم ہے کہ آج دفتان میں شٹر ڈاؤن ہڑتال ہوا ہے مکمل طور پہ پاک ایران بارڈر دفتان کی بازارچہ کے حوالے سے، جو ایک سال سے زیادہ عرصہ ہے بازارچہ مکمل ہوا ہے، لیکن این ایل سی اور کسٹم حضرات کے آفس کے مسئلے کی وجہ سے بازارچہ بند ہے۔ گزارش کرتے ہیں بڑے آفیسروں سے کہ بازارچہ کو فوراً کھول دیا جائے، ورنہ 12 ستمبر سے متفقہ طور پہ فیصلہ ہوا ہے کہ پہیہ جام ہوگا غیر معینہ مدت کے لیے۔ گیش آہاں لوٹ کتگ کہ زوت بازارچہ گیٹ 12 دسمبر ءَ پیسر پچ کنگ بہ بیت، اگاں ناں گڑا ما گیش ترندیں زہرشانی کنیں ءُ بے جاریں مدت ءِ واستہ پہیہ جام ہڑتال کنیں۔ وش نیوز، تفتان۔